ضلع کیچ ءِ دمگ بل نگور ءَ نگور دیم ءِ وش ءُ زیبداریں میتگ کاشاپ ءَ ہدامرزی شاکر جان ءِ یات ءَ الدشت نگور ناک آؤٹ ٹورنامنٹ ءِ گڈی گوازی بزاں فائنل میچ کوہستان کرکٹ کلب کاشاپ ءُ کریم دشتی کرکٹ کلب کنچتی دشت ءِ نیام ءَ بوت۔ کریم دشتی کرکٹ کلب کنچتی دشت ءَ لیب کٹت ءُ کپ وتی نام ءَ کت۔ اے ساہت ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر ارشد ابرار ءُ ہدامرزی شاکر جان ءِ زند ءُ آئی ءِ کرد ءِ سرا چمشانک دات ءُ شعر ونت۔ ہاسیں مہمان کنر دشتی، نذیر دشتی، سمالان دشتی، خلیل الرحمن محمد حسنی ءُ ناکو ایوب کاشاپی ءَ کپ ءُ شیلڈ بہر ءُ بانگ کتاں۔ گل جان جمکی، یاسین کاشاپی، دوست محمد عبید، عبداللہ، منیر یار، ناکو گاجی ءُ محمد نور حاصل ساڑی اتاں۔ گڈسرا ٹورنامنٹ ءِ بند ءُ بوج کنوک یونس واہگ کاشاپی ءُ ملا شمیم شفیع ءَ مہمان ءُ کش ءُ کراں چہ آؤکیں مردمانی منت گپت۔ گدروشیا پوائنٹ، دشت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔